الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات، بل أحياء ولكن لا تشعرون. صدق الله مولانا العظيم وبلغناه النبي الكريم الرؤوف الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. درود پاک۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ عشق کی ابتدا حسین، عشق کی انتہا حسین، سایۂ مصطفیٰ حسین، مایۂ مرتضیٰ حسین۔ جھوم نذیر اس آن پر، کھیل گیا وہ جان پر۔ غیر کے آستان پر نہ جھکا حسین۔ جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین، جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین۔ جو جواں بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین۔ دشت کربلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا۔ چھوا جو کنکروں کو نگینہ بنا دیا، تو نے حسین مرنے کو جینا بنا دیا۔ فخر السادات، سید السادات، پیر طریقت، رہبر شریعت، اور صرف پیر نہیں، دین دے عالم وی ہے۔ اللہ کریم آپ دی زندگی اساݙے اتے دراز فرماوے، اساݙے اتے سایہ انہاں دا ہمیشہ رہے۔ شہر سلطان وچ میں آپ دا خطاب وی سݨیا، آپ دی زیارت وی کیتی، بہت متاثر ہویا میں اس مقام تے۔ اللہ کریم اساݙے مسلک دے ایجھیں ولی کامل، مشائخ عظام کوں ہمیشہ ساݙے اتے انہاں دا سایہ ہما پایہ قائم رکھے۔ حضرات محترم، لکھ لکھ حمد ہے، لکھ لکھ تعریف ہے اللہ پاک دی، جئیں تہاکوں تے میکوں اڄ 10 محرم دے اڄ 10 محرم دی تاریخ ہے، آپاں کوں اللہ سئیں توفیق عطا فرمائی ہے کہ اساں ذکر حسین سݨݨ واسطے حاضر ہیں۔ میں مبارکباد پیش کرینا انہاں حضرات کوں جنہاں اہتمام کیتے، محمد عابد صاحب، عامر صاحب تے انہاں دے رفقائے کار، امان اللہ صاحب، جتنے وی دوست احباب، وستی والے، علاقے والے، رونق بݨے وے، مبارکباد ہے تہاکوں جو اڄ تساں حسین پاک دی یاد تے جلسہ منائی ٻیٹھو۔ عزیزو، لوگ تاں اپݨے پیو دا عرس ہی کائنی کریندے، ورہیݨا ہی کائنی کریندے، تے تساں حسین پاک دا یوم منائی ٻیٹھو۔ خوش قسمتی ہے، اے رب دا کرم ہے۔ اللہ کریم تہاݙا ساݙا ٹر آوݨ قبول و منظور فرماوے۔ قیامت والے ݙینہہ اللہ تعالیٰ سید الشہداء دی ساکوں سفارش تے شفاعت نصیب فرماوے۔ اللہ کریم دی حمد و ثنا دے بعد لاکھاں درود و سلاماں دے تحفے، ہدیے، نذرانے امام الانبیاء، سید الانبیاء، خاتم الانبیاء دی پاک بارگاہ دے اندر۔ حمد و صلوٰۃ دے بعد اسلامی سال دا پہلا مہینہ شروع تھی چکے۔ اڄ توں 10 ݙینہہ پہلے اساں 1428 لکھدے ہاسے، ہݨ 1429 لکھدے ہیں۔ اے تاں میں تہاݙے کوں نہیں پچھدا، جیویں نویں انگریزی سال اچ ہک ٻئے کوں مبارکباد نویں سال دی ݙیندو، کیا تساں اسلامی محرم دا مہینہ ݙیکھ تے وی نویں سال دی ہک ٻئے کوں مبارکباد ݙتی ہاوے یا کینوی ݙتی؟ جیڑھا ساݙا حق بݨدے۔ ذی الحج شریف 12واں مہینہ ہا تے محرم پہلا مہینہ ہے۔ سال دا اختتام تے ایݙوں ابتدا ہے۔ اتفاق ݙیکھو کہ 10 ذی الحج دی وی ہک قربانی ہے تے 10 محرم کوں وی قربانی۔ اے اتفاق ہے قدرت دا۔ ذی الحج دی 10 کوں وی قربانی تے محرم دی 10 کوں وی قربانی۔ بلکہ 10 محرم ایویں نہیں، میرے مٹھے مدنی فرمایا، قیامت جݙاں قائم تھیسی، جمعہ دا ݙینہہ ہوسی، 10 محرم ہوسی۔ او 12واں مہینہ، اوندی 10 تاریخ کوں قربانی ہے۔ اے پہلا مہینہ ہے، ایندی 10 تاریخ کوں قربانی ہے۔ او اختتام ہا، اے ابتدا ہے۔ اے اشارتاً سال آ تے ݙسیندے، مسلمانو، یاد رکھائے، اسلام دی ابتدا وی قربانی تے ہے، انتہا وی قربانی تے ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، مفتی محمد احمد صاحب سعیدی۔ اسلام دی ابتدا وی قربانی تے ہے، اسلام دی انتہا وی۔ اور عزیزو، یاد رکھائے، اسلام قربانیاں نال پلے۔ اتھاں صدیق اکبر دی صداقت لٹی پئی ہے۔ اتھاں فاروق اعظم دی بہادری دی عدالت لٹی پئی ہے۔ اور عثمان غنی دی سخاوت خرچ تھئی پئی ہے۔ علی پاک دے ٻچڑے کٹھے پئن۔ تیݙی مرضی، اسلام دو توجہ کر تے بھاویں نہ کر۔ تیݙا کیا لڳا پئے اسلام دے اتے؟ کیا خرچ تھیا پئے اسلام دے اتے؟ اے پچھ حسین کنوں، 72 کوہائی کھڑے، ول رب دی نماز دی نیت فرمائی کھڑے۔ ݙس تاں سہی اسلام نال کیڑھا پیار ہاوی۔ اسلام قربانیاں منگدے۔ اے ایویں اسلام نی شائع تھیا۔ کئی کئی ݙینہہ اڳ نی ٻلی تاں مصطفیٰ دے گھر نی ٻلی۔ اسلام قربانیاں نال تھئے۔ 10 ذی الحج کوں وی قربانی ہے، 10 محرم کوں وی قربانی ہے۔ البتہ فرق ضرور ہے، 10 ذی الحج کوں قربانی دنبے دی تھئی ہے، 10 محرم کوں قربانی میݙے مصطفیٰ دے کنبے دی تھئی ہے۔ اوں قربانی دے وچ تے یار ایک ہیکوں کیوں نہیں ویچیندے؟ کوئی فرق ہے؟ اے تاں ٹیپ ٹھیک پئی ہے۔ اے چلے ویسن بندے، اے سݨسن۔ جی، جی۔ او نال کرو۔ دنبے دی ہئی تے 10 محرم کوں قربانی مصطفیٰ دے کنبے دی ہئی۔ البتہ فرق اے ہے، جس وقت حضرت ابراہیم علیہ السلام اپݨے ٻچے دی قربانی فرمائی ہے، اوں ویلے ابراہیم علیہ السلام اپݨے ٻچے کوں گھروں کھوا کے، پلوا کے، زیب و زینت بݨا کے، ہار سنگار کرا کے گھن آئے۔ جݙاں 10 محرم دی قربانی تھئی ہے، حسین اپݨے ترائے ݙینہہ دے بکھے تریہے روزے رکھا تے پیش فرمائے۔ جݙاں 10 ذی الحج دی قربانی تھئی ہے، اپݨے علاقے وچ تھئی ہے، اپݨے گھر وچ تھئی ہے۔ ابراہیم علیہ السلام اپݨے ٻچہ کوں، انی اسکنت من ذریتی، سکونت ہئی اوں علاقے وچ، رہائش پذیر ہن اوں علاقے دے۔ جݙاں حسین ݙتی ہے، مدینہ چھوڑ تے کربلا ونڄ ݙتی ہے۔ ابراہیم علیہ السلام جݙاں قربانی پیش فرمائی ہے، اکھیں تے پٹی ٻدھی ٻیٹھا ہا جوان، جݙاں حسین ݙتی قربانی، اکھیں کھول تے پیش فرمائی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جݙاں ابراہیم علیہ السلام اپݨے ٻچے دی قربانی عطا فرمائی ہے، چھری ابراہیم دے ہتھ اچ ہئی، اسماعیل علیہ السلام تلے ستے پئے ہن۔ جݙاں حسین قربانی ݙتی ہے، اصغر تاں آپ دے ہتھ اچ ہا، تیر ہرمل دے ہتھ اچ ہا۔ سیدنا ابراہیم علیہ السلام اپݨے ٻچے کوں لٹا تے گوݙا رکھ تے چھری چلائی ہے۔ منیٰ دی زمین وی رو پئی ہے۔ مولا، ایہو جیہا منظر اساں اڄ تک زمین نہیں ݙٹھا جو اپݨے سکے پیو کنوں سکا پتر پیا ذبح کریندا ہووے۔ میں برداشت نہیں کر سڳدی۔ ہیکوں عشق آہدن، ہیکوں عشق آہدن۔ رب ہب لی من الصالحین۔ منتاں من من کے رب کولوں اسماعیل گھدے۔ پچھلی عمر اچ خدا ٻچہ ݙتے۔ دل جو اݙاہیں لݙے۔ ابراہیم خلیل ہئی۔ خلیل تاں اوکوں آہدن جیندے دل اچ سوا یار دے ٻیا وہم ہی نہ ہووے، خیال ہی نہ ہووے۔ توں خلیل سݙوا تے ولا پتر دو محبت تے غلبے پیا کرینیں۔ خیال اسماعیل دو، یا پتر گھن یا خلیل بݨ کے ݙکھا۔ مولا، میکوں پتر دی لوڑ کائے نہیں، میں خلیل بݨ تے ݙکھیساں۔ پر مولا اپݨے ہتھاں نال کوہ ہندکو۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! عشق دی منزل ہے۔ مولا، میکوں خلت چاہیدی ہے، میکوں اسماعیل نہیں چاہیدا۔ سیدنا ابراہیم علیہ السلام سر تے، گردن تے چھری وہائی ہے، منیٰ دے پہاڑ رو پئے۔ آسمان گریا وچ ہا۔ انا عرضنا الامانۃ علی السماوات والارض۔ زمین منی ہے، آسمان منے، فأبين أن يحملنها۔ مولا ساکوں اے منظر قبول کائے نہیں، اساں برداشت نہیں کر سڳدے، مہربانی فرما۔ فرمایا جبریل، اے سارے روندے جو پئن، ہوکا ݙے ہاں، میں اسماعیل کوں بچینا ہے، کوئی بدلہ بݨاوݨ والا؟ ایندا بدلہ ݙیوے۔ جݙاں جبریل اعلان کیتے، مینا دے پہاڑ ہی چپ کر ڳئے، زمین خاموش تھی ڳئی ہے، آسمان تے سکتہ طاری تھی ڳئے، عالم ارواح تک اے ڳل ڳئی ہے، کوئی واپس جواب نہیں آیا۔ امام عالی مقام دی روح عالم ارواح وچوں نکلی ہے۔ مولا، ایں اسماعیل دے متھے وچ میرے نانے محمد دا نور ہے، صلی اللہ علیہ وسلم۔ اپݨے نانے دا میں فدیہ بݨداں، میں قربانی ݙینا۔ فرمایا، اے حسین، قربانی وچ فرق ہویا۔ اے کھوا پلوا تے ݙیندا پئے، میں ترے ݙینہہ دا روزہ رکھوا تے گھنساں۔ اے گھر وچ ݙیندا پئے، میں مدینہ چھڑوا تے گھنساں۔ اتھاں چھری پت پیو دے ہتھ اچ ہئی، تیراں نال چٹوا تے گھنساں۔ مولا، میکوں تیری ݙتی ہوئی طاقت دا صدقہ، تیرے ݙتے ہوئے کمال دا ناز پیا کرینا۔ تے نبی دا نواسا ہاں، جے قیامت تک ایہو جئی قربانی کوئی ݙے ونڄے تاں نبی دے خاندان تے خاندان دا عظمت چا ہوسی۔ ایں واسطے پیر غوث شاہ صاحب فرمایا، اے مہندی روز ازل دی ہے، نہ اڄ دی ہے، نہ کل دی ہے۔ اے مہندی روز، اے مہندی فاطمہ سئیݨ دے باغ دی ہے، بھئی او طاہرہ کوں والی لاڳ دی ہے، تہوں ہوراں نال نہ رلدی ہے۔ اے مہندی روز اڄ دے فیصلے نہیں۔ اڄ 10 محرم شریف ہے، اس واسطے میں تو ہٹ کر 10 محرم کوں تھوڑی جئی تہاکوں کربلا دے وچ روحانی طور تے سیر کروا تے میں تہاکوں ݙسینداں جو کربلا دا قافلہ محرم دی 10 کوں ول اڳاں کیویں ڳیا۔ 10 محرم دی تاریخ تک علماء بیان کریندن۔ میں تہاکوں ݙسینداں جو زین العابدین شام دے سفر کیویں کیتے ہن۔ سیدہ طیبہ عالمہ فاضلہ پاک زینب رضی اللہ تعالی عنہا کیویں وݙیری بݨ تے ڳئی ہئی۔ مسلمانوں، جس وقت امام عالی مقام، جو کہ خاص ڳالھ ہے، سیدنا امام عالی مقام دی ڳالھ تاں کر چھوڑوں گا۔ دعا فرمیسو، اللہ ساݙی حاضری قبول فرماوے۔ اہل بیت دی دعائیں گھنݨ واسطے ٻیٹھے ہیں۔ سادات کرام دی تعظیم کریسوں تاں اساکوں عروج حاصل تھئے۔ ارتقائے روح نبی دے خاندان دے قدماں تلے ہے۔ اس واسطے حضرات، اے جنید بغدادی کولوں پچھو۔ خیر، سیدنا امام عالی مقام رضی اللہ تعالی عنہ دی اپݨی واری آئی ہے۔ آپ ہر طرف ݙٹھے، ورثا دیاں لاشاں پئن۔ اے 72 تن جیڑھا آہدے ہیں، اے آپ دے مرید ہن، آپ دے معتقد ہن۔ نبی پاک دے خاندان وچوں جیڑھے افراد ہن، 19 افراد علیحدہ ہن۔ اے 72 تن امام عالی مقام دے معتقد دے مریداں وچوں ہن۔ خاندان نبوت دے 19 افراد ہن۔ لوگ بھل ڳئن۔ کوئی آ صرف حضرت امام قاسم دا ناں گھندن۔ میں تاریخ چاتی ہے، امام حسن پاک دے پنج پتر کٹھے ہن کربلا وچ۔ حضرت عباس تے امام عالی مقام دا ناں گھندن۔ حضرت علی پاک دے پنج پتر کٹھے ہن کربلا وچ۔ قاسم بن حسن دا ناں گھندو، جعفر بن حسن دا ناں کون گھنسی؟ ابوبکر بن حسن دا ناں کون گھنسی؟ عمر بن حسن دا ناں کون گھنسی؟ عثمان بن حسن دا ناں کون گھنسی؟ حسین بن علی دا ناں گھندو، عباس بن علی دا ناں گھندو، ابو بکر بن علی دا ناں کون گھنسی؟ عمر بن علی دا ناں کون گھنسی؟ عثمان بن علی دا ناں کون گھنسی؟ مسلمانو، اندازہ تے لاؤ، اے اتنا ظلم تاں نہ کرو جو اصحاب ثلاثہ دے ویر اچ آ کے علی تے امام حسن دے پتر ای بھل ونڄو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیوں؟ سبحان اللہ۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ میکوں آہدن سی 12 امام سݨا، میں کہ علی پاک دے 18 پتر سݨا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہیں، یہ تنقید نہیں، حقیقت ہے۔ میں کہ ہٹ نہیں کرنا۔ اپݨا عقیدہ ہے، سبحان اللہ۔ یہ تنقید نہیں رہا، یہ حقیقت ہے۔ میں علی دے پتر کیویں بھلاں؟ سادہ علی پاک دے پتر بھل ونڄاں، اے خاندان نبوت نال غداری نہ ہوسی؟ امام حسن دے پنج پتر۔ خیر، آپ دی واری آئی ہے امام عالی مقام دی۔ آپ ہر پاسے لاشاں دا ڈھڳ ݙٹھے، اکھیں چوں نیر لڑھ ڳئن، اکھیں چوں نیر لڑھن۔ تے جیڑھے ویلے بھرا رووے نا، جیڑھے ویلے کوئی روندا آوے نا، ول گھر وچ نہ ذال پچھدی ہے نہ ٻال پچھدن جو کیوں ٻیٹھا رونیں۔ ذال ݙیہدی ہے تاں پاکٹ دو، جیب دو، ڳیا جو ہا کما تے آئے یا کائنا۔ پتر دھیاں ݙیہدن شاپر دو، کوئی شے کھاوݨ پیوݨ دی گھن آئے یا کائنا۔ گھر دے وچ ہک اماں ہے جیڑھی پتر دا چہرہ پڑھدی ہے۔ نہ تیݙے شاپر دو ݙیہدی ہے، نہ تیݙے پیساں توں ݙیہدی ہے۔ او رو تے پچھدی ہے، پتر اڄ تیݙی منہ دی چپڑی کیوں ڈھٹھی کھڑی ہے؟ میں اماں کولوں کیوں ڳالھ پیا لکینیں؟ کیوں نہیں وی ݙسیندا؟ ہک اماں ہے جیڑھی پتر دے چہرے دا مطالعہ کریندی ہے۔ تے جیکر اماں نہ ہووے، ولا ہک ٻیا رشتہ ہے جیڑھا ماں دی جا ہے۔ اماں نہ ہووے، ول ٻیا رشتہ ہے جیڑھا اماں دی جا ہے، او ہے ہمشیرہ وݙی بھیݨ۔ آکھو او اماں دی جا ہے۔ جݙاں ویر کوں روندا ݙٹھس نا، پاک زہرا دی ڄائی آئی ہے، آکھس ویرا متاں لاوارثا سمجھیں، میں کائنی کھڑی؟ کیوں پیا روندیں؟ فرمائے جݙاں علی اکبر کوں بھیڄم تاں گھوڑے تے میں سوار کیتم، قاسم کوں بھیڄم تاں گھوڑے تے میں سوار کیتم، عباس کوں میں روانہ کیتے۔ جݙاں حسین دی واری آئی ہے، سارے پٹھے پن، میکوں گھوڑے تے سوار تے ٻلہاوݨ والا کئی کائنی۔ فرمائے ویرا، جے تیݙے اندر علی پاک دا خون ہے، میں وی زہرا دا دودھ پیتا ہے، آ میں تیکوں آپ روانہ کراں۔ ݙسو تے سہی، ایجھی کوئی ہمشیرہ تاں ݙکھاؤ جیڑھی مقتل دے پاسے ویر کوں کوہیجݨ کیتے پئی بھڄیندی ہووے۔ سابرہ تاریخ تاں ݙکھاؤ۔ بی بی پاک آکھو امام عالی مقام کوں روانہ کیتے۔ امام عالی مقام روانہ تھئن۔ میں دو ݙیکھو بی بی سائݨ پاک سیدہ خیمے دے نال کھڑ تے یاسین دی تلاوت شروع کیتی۔ یاسین پڑھ تے شکریندیاں کھڑین۔ میرا مولا، میرا ویر شہادت کیتے آندا پئی، ایندی خیر ہووے۔ ݙسو تے سہی، کوئی ایݙے صابرہ بھیݨ تاں ݙکھاؤ۔ اللہ اکبر، جیڑھی اپݨے ویر کوں اکھیں نال قتل تھیندا ݙیکھے۔ کوئی بھیݨ گوارا نہیں کر سڳدی۔ یارو سامݨے کسݨ بھرا دا، بھاویں جتنا پردے دار ہووے، نہیں رہندا ہوش ردا دا۔ کل 70 قدم دی وتھ ہئی، ریہا کسدا چن زہرا دا، پر خیمے کولوں نہ ٻاہر آئی، وہا صبر ہا عون دی ماں دا۔ اندازہ تے لاؤ، کوئی ایہو جی ہمشیر پاک تے ݙکھاؤ۔ اگر قبلہ پیر سئیں اجازت ہووے تے میں ݙسائی ڄلاں۔ او ظالما، اڄ بھیݨیں کوں لتاں ودا مریندیں، دھکے ودا ݙیندیں، اڄ اوندے حق ودا کھاندیں۔ تیکوں پتہ نہیں جݙاں توں کائنا آیا ہاویں، ڄمیا کائنا ہاویں، ایہا بھیݨ تاں ہئی پیراں کنوں پھل ودی گھندی ہئی، دعائیں ودی منگویندی ہئی۔ قبلہ، میکوں رب ویل ݙیوے، میری جھولی خالی ہے، میرا بھرا کائے نہیں۔ جݙاں ڄم پئیں، پہلی مبارکباد بھیݨ ݙتی ہئی۔ وے جݙاں توں چھوٹا ہاویں، تیکوں اللہ اللہ بھیݨ سکھائے، تیکوں ٻولݨ بھیݨ سکھائے۔ جݙاں وݙا تھئیں، تیکوں ہتھ نال تے ٹورݨ بھیݨ سکھائے۔ جݙاں جوان تھئیں، تیݙا پلو ای بھیݨ ٻدھے۔ میکوں آکھݨ ݙیو، وے جݙاں مرسیں تیݙی میت پہلے بھیݨ آسے۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ خلافت! نعرہ علماء! سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جݙاں اطلاع ملدی ہے نا بھیݨ کوں بھرا مر ڳئی، جݙاں بھیݨ کوں اطلاع ملدی ہے نا، اتھائیں سر پکڑ تے ٻہہ ویندی ہے، بی بی، ابے دا در چھٹ ڳیا۔ بھڄایاں نال تاں قسمت آلی بھیݨ دی بݨدی ہے۔ بھڄایاں نال تاں قسمت آلی بھیݨ دی بݨدی ہے۔ اڄ ایہو بھرا ہئی جیندے منہ کنوں اڄ ٻانھیاں ہاسے۔ بھڄایاں پاݨی کائنا پچھدیاں ہن، روٹی کائنا پچھدیاں ہن۔ اڄ ابے دا در مریج ڳیا، ساݙیاں تانگھاں۔ اندازہ تے لاؤ یارو، سالوں بعد جو عید آندی، رہ بھیݨیں تانگھ تنگھیندن، وے قسمت والیاں بھیݨیں کوں آ ویرݨ عیداں ݙیندن۔ جس بھیݨ دے ٹر ویر ویندے، او روندے نیر وہیندن۔ میں پچھداں تناں لوگاں کوں، او کیویں عید منیندن۔ ہک پاک ہمشیرہ تاں ہئی، حسین پاک دی توجہ تے کرو۔ آپ جنگ دے میدان وچ ڳئے، ذرا توجہ کرو۔ تھوڑی کربلا دی سیر کر کے ول شام دا سفر شروع کرینے ہیں، تاکہ برکت ݙاہ دا ذکر وی کجھ ہو ونڄے۔ اللہ اکبر۔ امام عالی مقام سئیں آ ڳئن۔ جݙاں اپݨی واری آئی ہے، امام عالی مقام ایویں مدینے دے رستے دو تکیندا کھڑے۔ یزیداں پچھا، حسین، سارے کوہاں تے ہݨ امداداں دی امیداں لائی کھڑیں، کوئی تیݙا امدادی کائنا آسی۔ فرمینے، ظالمو، میکوں امداد دی لوڑ کائے نہیں، میکوں مجبور نہیں متاں سمجھو، میں تاں رضا دا پٹھا ہاں۔ میں لکھ شمر کروڑ یزید ہوندا، وے کݙاں پیر حسین شہید ہوندا۔ لکھ شمر کروڑ یزید ہوندا، کݙاں پیر حسین شہید ہوندا، جے ہتھ ماہی نہ شمشیر ہوندی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ خود تل تیغ زدی بر من نام دگراں کردی۔ اے تاں مقام عشق ہے۔ اتھاں تاں قتل تھیوݨے مزے آندن، پھیر چھری میرے گلے پہ تو مزہ ہو، میں دل سے دعا دوں کہ میرے قاتل کا بھلا ہو۔ اے مقام عشق ہے۔ اے مقام عشق ہے۔ اللہ اکبر۔ فرما، ظالمو، میکوں کہیں امداد دی لوڑ کائے نہیں۔ ہک اٹھ سوار پیا آندے، ہو سڳدے متاں مدینے پاک وی میری ٻچڑی دا سنیہا گھدی آندا ہووے، یا مدینے دی کوئی حال احوال سݨاوے۔ میں تاں انتظار مدینے دی کھڑا کریناں، کہیں بہانے مدینے توں کوئی پیغام تاں آ ونڄے، مدینے پاک دی خوشخبری تاں مل پووے۔ آکھو اٹھ سوار آ ڳئے، آ تے آکھدے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ قبلہ، میں حسین ابن علی کوں ملݨے۔ فرمائے، او مظلوم، میں کھڑاں، ݙس کیا آہدیں؟ قبلہ، میکوں تاں ݙسایا ڳئے، او پتراں نال آباد ہوسی، خیمے لائی ٻیٹھا ہوسی، نوکر تے مرید ہوسن۔ اے توں کیا سڄوں کھٻوں لاشاں دے ڈھیر لائی کھڑیں، حالت اے بݨائی کھڑیں؟ فرمائے، میاں، اے عشق دے ملک دے سودے ہن، توں ڳالھ تاں کر، کتھوں آندا پئیں؟ قبلہ، مدینے وچوں ڳیاں، ڳیاں 39 دراں دے تالے لڳے پئے ہن، سیداں کوں درود دم کرویندے ہاسے، تعویذ گھندے ہاسے، اڄ مدینہ ٻسا لڳے، کوئی دروازہ کائنا کھلا۔ کہیں دروازے کوں ڳیاں، دم درود کراوݨا ہا، تعویذ دعا گھنݨی ہئی، ڳیاں کئی دروازہ کائنا کھلا۔ ہک دروازے کنوں ہک مستور برقع پا، کہیں پیرے کج دے ٻیٹھی ہئی روندی۔ میں کنوں پچھس قبلہ کتھوں آئیں؟ میں کہ شام توں ویساں، کیڑھا رستہ؟ کربلا دا۔ مہربانی کر، میݙے ویر کربلا توں لݙ ڳئن۔ مہربانی کر، اے میݙا خط چائی ونڄ، میݙے بابے کوں ونڄ ݙیویں۔ میں تیری خدمت دا ٻئی کجھ نہیں کر سڳدی، اتنا ضرور کرینی آں، جݙاں نانے محمد جنت دیاں ٹکٹاں چا لایاں، میں زہرا دی ڄائی ہاں، تیکوں پہلے گھنا ݙیساں، پچھے میں گھنساں۔ قبلہ ایں لالچ دے اتے، ایں طمعے دی خاطر ٹر پیاں، فرمینے او حسین ابن علی میں ہاں۔ آپ خط گھدے، فرمینے یار آوݨ والے بندے کوں پاݨی پچھیں، پہلے پاݨی ٹھڈا پلیندے، لیکن حسین دا ترائے ݙینہہ دا روزے دار ہے، میں تیکوں پاݨی نہیں پلا سڳدا۔ آپ خط پڑھیے، اگر اجازت ہووے تاں سݨاواں۔ آپ خط ݙٹھا ہے، وچ لکھیا کھڑا، ابا سئیں ہݨ تاں علی اصغر ٻلیندا ہوسی، ڳالھیں سوہݨیاں سوہݨیاں کریندا ہوسی۔ میݙے ویر اکبر کوں آکھو بھیݨیں نال وعدے ایویں پلیندن، کر تے ولا وعدہ گھنݨ تاں نی آیا۔ میݙی اماں دی خیر صلا تاں ہوسی۔ آپ دے اکھیں وچوں نیر لڑھ ڳئن۔ ولا تلے لکھ، قبلہ اپݨے ہتھاں نال میں علی اصغر کیتے جوڑے بݨائی ٻیٹھی ہاں۔ میکوں سݙو، میں اپݨے ہتھ نال پویساں، ویر کوں سوہݨا بݨا تے ݙیکھساں۔ آپ دی اکھیں وچوں نیر لڑھ ڳئن، او خط چا تے خیمے وچ ٹر ڳئن۔ علی اکبر پاک دی لاش نال ونڄ تے ٻہہ ڳئن۔ فرمینے اٹھی علی اکبر آ، بھیݨ دے خط دا جواب ݙے۔ او تاں ہݨ وی تیکوں ملݨ دیاں تانگھاں رکھی ٻیٹھی ہئی، ہݨ تیݙے رستے اݙیکدی ٻیٹھی ہے۔ ول آپ علی اصغر دی لاش نال آئن۔ فرمینے علی اصغر، ویر کیتے تیݙے بھیݨ جوڑے سیتی ٻیٹھی ہے، تیݙے آوݨ دے ملاقات آنداں۔ ول بی بی شہربانو کوں خط سݨائے، کہرام مچ ڳئے۔ آپ واپس ول آئن۔ فرمینے خط دا قاصد آ، ہک میݙے اتے منت لا، میݙا خط واپس پڄاؤ۔ تیکوں ٻیا تاں کجھ نہیں ݙے سڳدا۔ جݙاں نانے مصطفیٰ حوض کوثر دے جام چا لائے، میں وعدہ کرینا علی دا ٻچڑا ہاں، پہلا گلاس تیکوں ݙیساں، پچھے میں پیساں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ گھن ونڄ مہربانی کر۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ حسین پاک دی شہادت تھی ڳئی ہے۔ کیا عرض کراں مسلمانو، اڄ 10 محرم دی کربلا وچ شام تھی ڳئی ہے۔ شام ہر جا تے تھیوݨی ہے۔ اڄ وی ݙینہہ لاہسی، ٻولو سئیں نا، اڄ وی ݙینہہ لاہسی۔ مگر اے میں کیا عرض کراں جو کربلا وچ جیویں شام تھئی ہے، کتھائیں کائنی تھیوݨی۔ جیڑھی شام کربلا وچ تھئی ہے، اوہو جی کتھائیں کائنی تھیوݨی۔ آؤ، اللہ دی قسم ہے، جتھاں کر موت تھیوے، فوت تھیوے، آکھو پہلے ہمسائے پڄدن، نال دے ہم دیوار پڄدن، رشتے دار بعد وچ آندن، پہلے ہمسائے پڄدن، ولا عزیز و اقارب آندن۔ جنازے دے اتے اپݨے تاں اپݨے، دشمن ہی ٹر آندے۔ ٹر کائنی آندے؟ ٻالاں دے سر تے ہتھ رکھیندن، ابا، تہاݙے والد نال ہن کوئی تنازعے وغیرہ، او رب کوں پیارا تھی ڳئے، ساݙے قصے مک ڳئن۔ تے میݙا بوہا کھلا پئے، ادھ رات کوں کئی شے دی لوڑ تھیوے، چاچے کوں سݙ مراہے۔ دشمن ہی پارت آ ݙیندن، یتیماں دے سر تے ہتھ رکھیندن، ہمسائے ٹر آندن، عورتاں عورتاں کنے ویندن، مرد مرداں کنے ویندن۔ مگر آؤ، تاریخ شاہد ہے مسلمانو، جݙاں کربلا دے وچ شام تھئی ہے، کوئی ہمسایہ ٹر تے کائنی آیا، کوئی رشتے دار کائنا ہا اتھوں، ہک کوئی عورتاں عورتاں کنے نہیں آیا، کوئی مرد زین العابدین۔ عابدین دے سر تے ہتھ رکھݨ کائنی آیا۔ ہک سیدہ پاک، حسین پاک دی ہمشیرہ پاک ہئی، جیڑھی کہیں ویلے زین العابدین دے سر تے ہتھ رکھے ہا، کہیں ویلے بی بی سکینہ کوں تسلی ݙیوے ہا، کہیں ویلے بی بی شہربانو کوں ونڄ کے حوصلہ افزائی کرے ہا۔ اللہ دے پیرو، اے سادات دا گھرانہ ہے، مشکلات اساݙے واسطے ہن، اب نبھا ݙیوݨے مردانہ وار۔ اللہ اکبر۔ مسلمانو، اندازہ تے لاؤ، میں تہاݙے کول پچھداں، اوں ویلے رات کیویں گزری ہوسی؟ ہک مریکا تھی پووے، ݙندوݨ مل پوندن، گھیرے تے ٻوݙے آندن، پر واہ صبر ہے سادات کرام دا۔ یا رب دا قرآن ہا یا رب دی نماز ہا۔ ٻولو تاں سہی نا، یا رب دا قرآن ہا یا رب دی نماز ہئی، تلاوت پئی تھیندی ہئی۔ حضرت توجہ کرو، 10 محرم دی شام تھئی ہے، سارے یزیدی سم ڳئن، خوشیاں منا منا تے۔ اب کتھاں زین العابدین کوں نندر آندی ہئی۔ جوان بیماری دے عالم وچ تڑپدا رہ ڳئے۔ اب پاک بوا پاک آ تے اتوں تسلی ݙیون ہا۔ پترو، اے شام دے سفر طے کرݨن ساݙے نال۔ اب ادھ رات تھئی ہے، بی بی صاحبہ ساریاں کوں اجازت ݙتی ہے، رب دی نماز پڑھو، نفلیں پڑھو، عبادت شاغل تھیوو، رب دا قرآن تلاوت فرماؤ۔ آؤ میں عرض کراں، 19 لاشاں خاندان نبوت دے نال، آکھو زہرا دی ڄائی اڄ مصلیٰ سٹ تے قرآن تلاوت ٻیٹھی کریندی ہے۔ او یارو، کوئی ایہو جی مائی تاں ݙکھاؤ۔ ہائے ہائے۔ جیڑھی پتر دی لاش پئی ہووے تے نماز ٻیٹھی پڑھدی ہووے۔ بھݨیجیاں دے لاشاں دے نال، بھتریجیاں دے لاشاں دے نال قرآن ٻیٹھی پڑھدی ہووے۔ کوئی ایہو جی صابرہ مائی تاں تاریخ اچ ݙکھاؤ۔ پاک زینب دے صبر جیہاں تاں کوئی ݙکھاؤ۔ اللہ اکبر۔ آپ قرآن پاک توں فارغ تھئن، ولا درود پاک کوں پھیرا پیاں ݙیندیاں ہن۔ اللہ اکبر۔ ساریاں بیبیاں دے گھر قرآن تے درود تے ورد پئے تھیندے ہن خیمے وچ۔ ساری رات رب دی عبادت وچ پئی گزردی ہئی۔ آپ ادھ رات ڈھلی اے، ݙیکھن تاں کیا ݙیکھن، ہک سامݨے گھوڑا سوار پیا آندے۔ آپ خیال کیتا کوئی مسافر ہے، رستہ بھل ڳئے تہوں ایݙاہوں پیا آندے۔ اڳوں خیمے لڳے پن، لاشاں شہداء دیاں پن۔ آپ اوکوں آواز ݙتی ہے، آوݨ والا، رستہ ہٹ ونڄ، متاں سمجھیں جو لاوارثاں لاشاں پئن۔ اے زہرا دی ڄائی وارث بݨ تے پہرا ٻیٹھی ݙیندی ہے۔ او سوار قریب آ ڳئے، ولا آپ آواز ݙتی ہے، کجھ اچی، کیا اچی آواز نکلی ہوسی، جیں ترائے ݙینہہ توں گھٹ پاݨی دا نی ݙٹھا، ہک لقمہ نی سنگ ݙٹھا، کیا اچی آواز نکلی ہوسی۔ آپ اوکوں آکھے، مسافرا، رستہ بدل، اے لاشاں شہداء دیاں پن، زہرا دی ڄائی پہرا ٻیٹھی ݙیندی ہے۔ آواز آئی ہے، دھیا میں غیر نہیں، تیرا نانا محمد پہرا ݙیکھݨ آیا۔ نانا اوں ویلے کیتا ہے جیلے اصغر دا ڳل چریندا رہ ڳئے، اکبر دی جوانی رلدی رہ ڳئی ہے، قاسم دے سہرے ترٹدے رہ ڳئن، میرا ویر گھوڑے توں تلے المدد حسین آہدا رہ ڳئے۔ آپ فرمایا، دھیا میں وی ہم، 1,24,000 وی ہا، اساں ݙیکھ تے واہ واہ کھڑے کریندے ہاسے۔ شہدائے کربلا۔ سویر تھی ڳئی ہے، ندا تھی ڳئی ہے، قافلے والو تیاری کرو۔ امام زین العابدین اپݨے قافلے دی مہار مونڈھے تے رکھی۔ یزیدیاں دا قافلہ انج ہا، پاک حسین دا قافلہ، ٻولو تاں سہی نا۔ ٻولو، ٻولو۔ انج ہا۔ اور میں پیر سائیں دی موجودگی اچ جسارت پیا کرینا اور حق جسارت پیا کرینا۔ خبردار میرے پاک بیبیاں دے پردے دری دی جرات کیتو تاں۔ سنی جیندن، مر نی ڳئے۔ سادات دا پردہ اڄ وی ہا، کل وی ہا تے قیامت تک ہوسی۔ ٻولو تاں سہی نا۔ او روایت نہیں سݨی تساں؟ عام مشہور زبان ہے، جیڑھا سیدہ طیبہ، لخت جگر مصطفیٰ، خاتون جنت، سیدۃ نساء اہل الجنہ، اپݨے ویہڑے کنوں اندر کمرے دے وچ سجھ دو منہ کر تے صبح دی نماز دے بعد قرآن دی تلاوت جو فرمائی ہئی، تے اتھائیں بی بی پاک کوں گھل جو آئی ہئی قرآن دے اتے، تے تھوڑا جیہاں دوپٹہ سر توں کھسکیا ہا، سامݨے سجھ تھیندا ہا، سجھ نی نکلیا۔ سارے بھڄ تے آئن، یا رسول اللہ، قیامت تاں قائم نی تھی ڳئی؟ فرمائے نے، کائنا کائنا، علی پاک کوں سݙو۔ علی سئیں آئن، فرمائے نے، علی گھر ونڄ، زہرا قرآن پڑھدے پڑھدے گھل آ ڳئی ہے، سامݨے چہرہ تھی ڳئے، سجھ حیا کنوں نی نکلدا پیا، زہرا دا بوچھݨ سدھا کر، نہ تاں سجھ کائنا نکلسی۔ میں تہاݙے کنوں پچھداں، جݙاں اماں دی واری آئی ہئی، سجھ باحیا ہا تے حیا کر ڳیا ہا، جݙاں دھی دی واری آئی ہئی، ول سجھ بے حیا بݨ ڳیا یا مسلمان بے حیا؟ قافلے ٹرݨ کنوں پہلے جو شہیداں کوں دفن کر گھدا ہے، سݨی ونڄے۔ آخری ݙس ݙیساں۔ تھوڑا مضمون کوں اڳ ٹور ݙس ݙیساں۔ درود پاک چا پڑھو۔ قیامت آ ونڄے ہا، زمین آبادی توں ختم تھی ونڄے ہا، آکھو اندھارا چھا ونڄے ہا، او قیامت توں پہلے قیامت قائم تھی ونڄے ہا۔ زہرا دے ڄایاں دا پردہ کل وی ہا تے اڄ وی ہے۔ اللہ اکبر۔ عزیزان محترم، اس واسطے میں پیا عرض کراں، توجہ کر ٻاہو۔ زین العابدین کوں جولان لڳ ڳن، مشکیاں ٻدھیج ڳن، گردن دے اتھاں زنجیر رکھ ݙتے، سید دی کمر جھک ڳئی ہے۔ اپݨے قافلے دی مہار چا تے سید ٹرے۔ یزیدیاں دا قافلہ انج ہا، حسینی قافلہ، ٻولو تاں۔ مستورات سوار ہن۔ اے زین العابدین، آؤ تے سہی، ذرا توجہ کر ٻاہو۔ کربلا دے ٹٻیاں نوں پیا چڑھدے، بیماری دی حالت اچ، کمزوری وی نال ہے، مسافری وی نال ہے، قافلے دی مہار گھن تے ٹرے۔ جݙاں کہیں اچے ٹٻے تے چڑھے ہا، مدینے دو منہ کر تے آہدا، من وجهه شمس الضحیٰ، من ذاته نور الهدیٰ، من کفه بحر الهمم، إن نلت يا ريح الصبا يوما إلى أرض الحرم، بلغ سلامي روضة فيها النبي المحترم۔ اے صبح دی ہوا، اڄ تاں توں مدینے پئی ونڄیں ہا۔ میں پچھا، سید پاک آ، میکوں ݙس تاں سہی، ہوا کوں پیغام کیوں کھڑا ݙیندیں؟ آہدے، کوئی ساݙا ہووے ہا تاں بھیڄاں ہا۔ کیکوں تے بھیڄاں، ہوا کوں نہ آکھاں۔ يوما إلى أرض الحرم، يوما، يوما پچھو علماء کنوں، اڄ دے ݙینہہ ونڄ، ہݨ ونڄ، جیویں میکوں ݙٹھی ویندیں، ایویں ونڄ سݨا۔ يوما إلى أرض الحرم، آکھے أكبادنا مجروحة من سيف هجر المصطفیٰ۔ یا رسول اللہ، میرے زیرے ٻیرے ٻیرے بݨ ڳن۔ زین العابدین جݙاں سناں کپڑا چا تے منہ تے مارے نا، ہواواں نکلدیاں ہن، ہواراں نکل، جوان دا اندر کس ڳیا ہا، بھنیج ڳیا ہا، ٹردے رہ ڳئے۔ اللہ، يا رحمة للعالمين أدرك لزين العابدين محبوس أيدي الظالمين في الموكب والمزدحم۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ ٹردیں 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 آپ ہک جا ایجھی آئی ہے، ہک علاقے کنوں گزرن۔ توجہ کرو بھائی۔ سبحان اللہ۔ ہک علاقے کنوں گزرن۔ سبحان اللہ۔ تاریخ وچ لکھدن، اوں وستی دے نال ہک ٻڈھڑی مائی ہئی، پتر ہکو ہس۔ سبحان اللہ۔ ٻڈھڑی مائی کوں آ تے کہیں ݙسے، اماں، تیرے پتر کوں نانگ ݙنگ ڳئے۔ کھا ڳئے نانگ، اٹھی کجھ کر سڳدیں؟ جیڑھے ٻڈھڑی کوں پتہ لڳے، اتھائیں پہلے دا ہوش اݙ ڳیا۔ نکتی ہے گھروں، نسری ہا جو کن پئی ویندی آں۔ اے تاں اوکوں پتہ لڳدے جیکوں پتر دی خبر ایہو جی پڄے ہے۔ پتہ نسری آ کیݙے پئی ویندی آں۔ سامݨے جناب ایویں گزری ہے تے زین العابدین سئیں دے چہرے تے نگاہ پئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ دھاڑ نکل ڳئی اس، پتر اپݨا بھل ڳئے۔ آہدے وے کئیں تیکوں ہتھ کڑیاں لائن؟ سبحان اللہ۔ چہرہ زین العابدین دا ݙیکھ تے مائی دے اپݨے پتر کوں بھل ڳئی ہے۔ آہدے اوندے ہتھ ترٹ پوون جہیں سوہݨے کوں ہتھ کڑیاں لائن۔ آپ قریب تھئن، سر تے ہتھ رکھے نے۔ مائی، اے سارے سودے رضا دے ہن، ݙس کیا آہدی؟ ابا، میݙا پتر نانگ کھا کے کوئی دم درود کریندا ہووے، پر میں ݙاڈھے کریندے ہیں۔ او یزیدیاں کولوں اجازت توں گھدی آ، دم میں کریساں، شفا رب ݙیسی۔ مائی ٹر تے ڳئی ہے، آہدی ہے، وے یزیدیو، ہیں ٻال کوں اجازت ݙیو، میݙا پتر ہک ہے، ٻڈھیپے دی ݙانگ ہے۔ انہاں آکھیا گھن ونڄ جے پتر بچدی۔ اڳوں زین العابدین سئیں، پچھوں ٻڈھڑی ہتھ ٻدھی آندی ہے، سید دے پچھوں ٹردی آندی ہے۔ رستے وچ کہیں آواز ݙتی، اڑے اماں، نہ ڳول دم درود آلے پتر مر ڳئی۔ دھاڑ کڈھ تے ٻہہ ڳئی ہے۔ آہدی ہے، پتر تیری منت، تیکوں زنجیراں نال گھن آئی ہاں، میری قسمت ہر ڳئی ہے، پتر مر ڳئے۔ آپ فرمانے، اماں، صرف نانگ دے ݙنگیاں دا علاج نہیں سے ڄاݨدے، اساں مویاں دا علاج وی ڄاݨدوں۔ یا ٹریں نہ ہا میرے نال، رستے تے میکوں گھن نہ آویں ہا، ہݨ خالی تاں میں کائنا ویساں۔ سید پاک ٹر آئے میت دے نال، آہدے دعا منگیس، آہدے ربا، میں نہیں آہدا میکوں اکبر ولا ݙے، میں نہیں آہدا میکوں اصغر ݙے، میں نہیں آہدا میکوں حسین ݙے، میرے اساں تیری رضا تے راضی ہیں، مگر نانے دی اونٹاݨی کوں تاں نہ روا، ہیکوں تاں ہسا چھوڑ۔ اڄے سید دے ہتھ منہ تے کائنی آئے، پتر کلمہ پڑھدا اٹھا ٻیٹھا۔ ٹردے پئن، ٻولو تے سہی۔ سفر جاری ہے۔ سفر، سر پاک نیزے تے سوار ہے۔ سفر جاری ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رات پئے ڳئی ہے ہک وستی دے اندر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یزیدیاں آکھیا ڳل سݨو۔ سبحان اللہ۔ تہاکوں پتہ ہے حسین پاک کوں آپاں شہید کیتی آنے ہیں تے سر یزید کول چئی وینے ہیں۔ سبحان اللہ۔ تے اے رات رہݨے، علاقہ غیر ہے۔ متاں رات دا کوئی ڈاکو پئے تے اے امانت کھس گھنن، یزید کوں کیا جواب ݙیسوں؟ ایویں کرو، اتھاؤں جیڑھا نمبردار ہے، جیڑھا ناظم ہے علاقے دا، اوکوں سݙو۔ اوہی تاں یزید دے تخت اچ ہے، اوندی حکومت دے اندر اچ ہے، ماتحت ہے، اوکوں آکھو اے ڳنڈھڑی امانت رکھے تے ولا سویرے ساکوں ݙیوے تے اساں یزید دی قیمتی شے ہے، ایکوں گھر رکھے۔ اتفاق اے بݨیا جو جیڑھا اتھاؤں دا نمبردار ہا، یہودی ہا۔ ٻولو تو سہی نا۔ وݙیرا اوں وستی دا یہودی ہا۔ اوکوں سݙیے نے، اے امانت ہے ڳنڈھڑی، یزید دی بڑی قیمتی شے ہے۔ آکھو ہائی قیمتی، ٻولو تو سہی۔ قیمتی نہ ہائی؟ علی سئیں کوں پچھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وے اللہ دی قسم ہے، نبی سئیں فرمیندن، صحابی او ہے جئیں میکوں ایمان دی نگاہ نال ݙٹھے۔ ٻولو تو سہی نا۔ او میݙا صحابی ہے۔ تے علماء فرمیندن، غوث، قطب، ولی سارے رلن، صحابی دے جتیاں دی اے مٹی دے برابر وی نہیں رل سڳدے، کیوں جو انہاں نبی سئیں دا چہرہ تکے، ایں واسطے انہاں دا ثواب اتنا ہے۔ انہاں دا کوں نہ کھاؤں، متاں نوکر بے ایمان پئے ونڄن، متاں رات دا کوئی اتے تلے شے تھی ونڄے، آپاں جواب کائنا ݙے سڳسوں۔ کیا کروں؟ آکھے ایویں کر، اڄ رات توں تے میں پہرا ݙیندے ہیں۔ آپ ݙیسوں۔ میں کہا ٹھیک ہے، ایویں کر، جیڑھا نا عورت کمزور عقل، کمزور دل دی تھیندی ہے، توں پہلا حصہ رات دا توں جاڳ، ول جیڑھے تیکوں نندر غلبہ کریسی، ول توں میکوں اٹھاویں تے ول۔ آکھو تالا لڳا پئے، امام عالی مقام دا سر میز تے رکھ تے ٻاہروں تالا مار تے ٻیٹھن۔ یہودݨ جاڳدی ٻیٹھی ہے، یہودی ستا پئے۔ ادھ رات ڈھلی آئی، آکھو اوں کمرے دے روشن داناں کولوں نور دیاں لاٹاں نکلݨ پئے ڳئے۔ وے اٹھی یہودیا، سݨیے سے کوئی چور پئے ڳئے، ڈاکو پئے ڳئے اندر، اندر کوئی بندے وڑ ڳن۔ آکھیس ایویں کر، سیڑھی رکھ تے ݙیکھ، چوکھے بندے، میں انتظام اتنا کراں۔ عورت اتے چڑھ تے ݙٹھے، کیا ݙیکھن، ہک بی بی چھت توں لہہ تے اوں میز دے نال کھڑ ڳنڈھ پئی کھلیندی ہے۔ ݙٹھے جو سر مبارک ہا، سر کھول تے ہتھ ٻدھ تے ایں کھڑ ڳئی ہے۔ تھوڑی دیر تھئی ہے، ہک ٻئی بی بی I ہے، او وی ہک پاسوں آ تے ہتھ ٻدھ تے کھڑ ڳئی ہے۔ ٻئی دیر تھئی ہے، ہک ٻئی بی بی آ تے ہتھ ٻدھ تے کھڑ ڳئی ہے۔ ولا تھوڑی دیر تھئی ہئی، ہک ٻئی بی بی جو اتری ہے، سر اݙی تے اوندے پیراں کوں ونڄ چمے۔ چم تے تلے بی بی ہتھ وچ پا ٻیٹھی ہے، اکھیں چوں ہنجوں وہیندی ٻیٹھی ہے۔ یہودݨ پچھا ہے، قبلہ میں پچھ سڳدی ہاں، تساں کون بیبیاں ہو؟ میرے گھر کیویں آئے وے؟ ہک فرمائے میں حوا تھیندی ہاں، ٻئی آکھیا میں آسیہ تھیندی ہاں، ٻئی آکھیا میں مریم تھیندی ہاں۔ اڑی چوتھی توں کون تھیندی؟ فرمائی مظلوم دی اماں زہرا تھیندی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایں مظلوم دی اماں زہرا تھیندی ہاں۔ پتر آداب پیا بجا لیندا ہا، قدم چمدا پیا ہا، نین وہہ ڳن یہودݨ دے۔ آکھن بی بی، جے تساں وی آؤ، اساں وی یہودی رہوں، مہربانی فرماؤ۔ فرمانے پڑھ تیکوں میں کلمہ پڑھینی ہاں، توں خاوند کوں پڑھا چھوڑ۔ سویرے جو یزیدی آئن، سݙ مارے نے، اوئے یہودیا، دھاں نکل ڳئی اس، اڄ آکھی ولا نہ سݙیں یہودی، تیکوں پتہ نہیں، تساں پتہ نہیں کلمہ کیویں پڑھیا ہوسی، میکوں تاں خود آل نبی کلمہ پڑھا ڳن ساݙے گھر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیکوں کیا خبر جو کیویں تیاری پئی تھیندی ہے، کیویں سفر پیا تھیندے سادات کرام دا۔ اللہ اکبر۔ اڳاں چلو۔ اڳاں چلین، ٹردا ٹردا قافلہ۔ جاڳدے ٻیٹھو۔ سبحان اللہ۔ اڳاں ٹرین، ٹردا ٹردا قافلہ ٹر پئے۔ ہک جا تے ٻئی رات قائم تھئی ہے۔ قافلہ پیر حسین دا انج ہا۔ دیرے لائے نے، آرام فرمائی پن۔ تے نال ہک وستی اچ اطلاع ملی، ہک مدینے دا ٹٹیا پھٹیا قافلہ آیا پئے۔ تے مسافر ہن۔ پہلے رواج ہوندا ہا جو مسافر کوں روٹی ملدی ہئی۔ مسافر جیڑھا آون ہا نا، وستی آلے کوں مسیت اچ آ تے کوئی اذان چا ݙیوے ہا، پتہ لڳ ویندا مسافر آیا ٻیٹھے۔ تے مسافر کوں روٹی ملدی ہئی۔ کھیر پاݨی لسی تاں عام ہوندا ہا۔ آکھو ہک مائی ٻڈھڑی جیندی عمر کافی سال ہے، نگاہ گھٹ ڳئی اس، کمر جھک ڳئی اس، آکھیس میں مسافراں دی خدمت کراں ہا، ٻیا تاں کجھ نہیں، ٻکری کھڑی ہئی، اوکوں ݙدھس۔ پیالہ کھیر دا بھر تے چا تے مائی ٹر پئی ہے، قافلے وچ ڳئی ہے۔ قافلے والو، میکوں تساں اپݨی سردارہ بی بی نال ملاؤ ہا، میں کجھ خدمت کر تے مسافراں کولوں دعا جھٹاں ہا۔ بی بی ٹر ڳئی ہے۔ آکھو جناب پاک سیدہ زینب دے اڳوں ونڄ ٻیٹھی ہے، ݙدھ ݙتس، پاک سئیݨ ݙدھ گھدے، منہ نال لینے تے اصغر دی تریہہ یاد آ ڳئی ہے۔ آپ رکھ ݙتے نے، فرمائے نے اماں کیوں نہیں پیندی؟ فرمائے نے اماں، نانی اماں طبیعت خراب ہے۔ فرمائے نے دھیا کوئی ڳالھ پئی ہے، ݙس تاں سہی کتھوں پئے آندے وے؟ میں مدینے وچوں، جیڑھا مدینے دا ناں ہے، مائی ٻڈھڑی دے دھاڑاں نکل ڳئے۔ مدینہ، کون مدینہ؟ اے اماں توں کیوں روندیں؟ آکھیس کݙاہیں میں مدینے رہندی ہم؟ کیڑھے محلے وچ رہندی ہاویں؟ کائیں کنے رہندی ہاویں؟ آکھیس کیا پچھدی؟ میں مدینے دے وارثاں علی پاک دے گھر نوکراݨی ہم۔ میں امام حسین کوں چا تے کھݙائے، امام حسن کوں چا تے کھݙائے۔ آپ فرمائے نے بی بی، اے ݙس، اوں ویلے علی دے گھر کوئی دھی وی ہئی، جیڑھا چھوٹی ٻالڑی زینب اوندا ناں ہا، جیڑھا پاک زینب دا ناں ہے۔ اڳوں بی بی سئیݨ دی اکھیں چوں ہنجوں وہہ ڳئے۔ آپ فرمائے نے، اڑی بی بی، سنڄاݨی میں زینب تاں میں ہاں۔ ٻولا آ ڳئے، کتھ شاہی، کتھ سفر۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ عجیب و غریب منظر ہے۔ سفر کتھے دے سادات کرام دا۔ سفر کتھے دے سادات کرام دا۔ مسلمانوں، میں اے تاں نہیں ݙسا سڳدا۔ ذرا آؤ، جیڑھے ویلے شام توں ولا واپس آئے نا، اپݨے قافلے کوں گھن تے آئن، جݙاں مدینے اطلاع ملی ہے جو حسین دا قافلہ واپس آندا پئے۔ مدینے دے لوگ بھڄ پئے، جوان بھڄ ڳئے، علی اکبر یار ساݙا یار۔ ٻڈھڑے بھڄ پئے، حسین کوں ونڄ ملسوں۔ عورتاں ٹر پئن، لجپال سید زادیاں پیاں آندن، کجھ استقبال کروں، مدینے دے وارث ولا۔ ول اوہا رونق بݨسی، ول اوہا چس بݨسی۔ جݙاں ڳن کلہے زین العابدین نظرن، نوجواناں پچھے، بے عابدین، ساݙا علی اکبر یار کتھے؟ ٻڈھڑیاں پچھے، ساݙا بابا حسین کتھے؟ نبی دا نواسہ کتھاں چھوڑ تے آئیں؟ سید دے نین لڑھ ڳئن، جواب نی ݙیندا۔ فرمایا، نمی الیندا، جو تہاکوں نمی ݙسیندا۔ روضے تک ڄلݨ ݙیو، حال سارا نانے کوں سݨیساں، تساں وی سݨ گھنائے۔ جیڑھے ویلے سید زین العابدین، ٻولو تے سہی نا، نبی پاک دے روضے تے نگاہ پئی اس۔ میں تہاݙے کولوں پچھدا ہاں، قبلہ، ݙساؤ تے سہی، جݙاں تہاݙی نگاہ روضے تے پوندی ہے، تہاݙی حال کیا ہوندے؟ کیوں ٻاکدے پئے ہوندو؟ کیوں کوکاں ہوندن؟ کیوں روندے پئے کڈھیں، دھاڑیں پئے کڈھیندے ہوندو؟ تے جیڑھا کئی مہینیاں دے بعد ولا ونڄے تے نانے دے روضے تے نگاہ پئی ہے، سید ونڄ تے مزار مصطفیٰ نال چمٹ ڳئے، مزار ہل ڳئی ہے، آواز آئی ہے، زین العابدین حال نہ سݨا، میں نانا محمد تیرا سب کجھ ڄاݨداں۔ ایویں نہیں؟ عجیب و غریب منظر ہے، عجیب و غریب حال ہے۔ 40 سال زین العابدین زندہ ریہے۔ واقعہ کربلا دے بعد 40 سال، مگر خدا دی قسم ہے، نہ کݙہیں تعزیہ کڈھے، نہ کݙہیں ماتم کیتے۔ البتہ جوان دے اکھیں چوں ہنج کݙہیں کائنی رکی۔ اٹھدے روندے ہن، سمدے روندے ہن، جݙاں کہیں گھوٹ کوں پرنیندا ݙیکھے نا، جوان ٻݙ ٻݙ ویندا۔ جݙاں کہیں ٻال کوں ݙیکھے نا، اصغر دی تریہہ یاد کر تے اکھیں چوں ہنجوں وہیندا ہا۔ جݙاں رات دا بستر تے سمے ہا، ݙسکار کڈھینے کڈھینے، کئی عرصہ گزر ونڄے ہا۔ اللہ اکبر۔ مریداں آکھیا، قبلہ نہ رو، ہک سادات دی نشانی ہے وے، ساکوں خطرہ ہے کتھائیں جان توں ہتھ نہ دھو ٻہو، مہربانی کرو۔ فرمائے نے، وے مریدو، میݙی مجبوری ہے، ݙساؤ 40 سال یعقوب کیوں رنا ہا؟ وابیضت عیناہ من الحزن وہو کظیم، کیوں تھیا؟ قبلہ پتر جو یوسف کائنا ہانس۔ فرمائے نے، 11 تاں کھڑے ہن، 12واں کائنا ہا۔ 11 تاں کھڑے ہن، 12واں کائنا ہا۔ اوندا ہک نکھڑے 40 سال اکھیں دھو ٻیٹھا۔ میݙے تاں اکبر روندے میں ݙٹھن، جوانی قاسم دی ہنڈدی ݙٹھیم، اصغر دے ڳل چریندا ݙٹھیم، ابے دے قرآن کوں پڑھدے ݙٹھیم، شام دے سفر وی ݙٹھیم، دھیاں دے بے باک بوا تے فریاد وی سݨیم۔ میں دعائیں سݨیم، اے میݙی مجبوری ہے، میں کوں صبر رو۔ ٻیٹھن تھے۔ ماشاءاللہ، بہت خوب، عمر دراز ہووے، عمر دراز ہووے، عمر دراز ہووے۔ ٻیٹھن تھے تے ہک مہمان آ ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اٹھی کھڑے۔ آکھو مہمان نوازی سادات دے گھر دی ہے۔ پاک حسین دے ٻچڑے دی، سخی کھڑا میں۔ اٹھی کھڑن۔ او کیہو جیہا مہمان ہوسن، انہاں کوں روٹی زہرا دے ہتھ دی پکی ہوئی نصیب تھیندی ہوسی۔ چکیاں تاں کائنا ہن، ہتھ نال بیبیاں پیہندیاں ہن۔ ہیں سئیں، او کیہو جیہاں بیبیاں ہوسن؟ میں آہدا بیبیاں کیا، کیہو جیہاں خوش قسمت مہمان ہوسن، جنہاں کوں انہاں پاک بیبیاں دے ہتھ دی روٹی پکی ہوئی نصیب تھیندی ہوسی۔ جئیں روٹی کھادی ہوسی، آکھو روحانیت تار تے ڳیا ہوسی، ولایت پا تے ڳیا ہوسی، لنگر کھا تے ڳیا ہوسی، ݙوہیں جڳ ݙوہیں جہان آباد کر تے ڳیا ہوسی۔ آپ اٹھن، قبلہ، میکوں تریہہ لڳی ہے، فرمائے ٹھڈے پاݨی پلاؤں۔ قبلہ، بکھ لڳی ہے، فرمائے ماحضر پیش کرو۔ آپ ڳئن، ماحضر جو کجھ گھر وچ ہا، چا تے ٹھڈے شربت پلائے نے۔ آوݨ ونڄݨ جو کھڑن، کیا ݙیکھن، اللہ اکبر، کیا ݙیکھن تاں بی بی سئیݨ ݙٹھے جو اڄ سید دے اکھیں وچوں رت دے ہنجو ہن۔ فرمائے نے قبلہ ݙسیندے کیوں نی وے؟ فرمائے نے کوئی ڳالھ نی، مہمان جو آیا ٻیٹھے، پر مہمان تاں روز آندن، اے کیہو جیہا مہمان ہے جیڑھے میرے سر دے تاج کوں رت دے ہنجو وہیندا ٻیٹھے۔ ہتھ چم کے ملکہ جنت دے آکھیا دردیں دے سلطان، جئیں سانگ ماری میرے اکبر کوں، او اڄ ساݙا مہمان۔ عام آدمی کائے نہیں، اڄ او ہے۔ بی بی پاک روٹی پکا ݙتی ہے، جوان کوں روٹی کھوائی ہے نے۔ آکھو یار تھکا ہویا ہووے تاں مروڑے ہی ݙیواں۔ واہ واہ سیدا، تیری عظمت کو سلام۔ سویرے جوان روانہ تھئے، فرمائے نے یار کتھاں ویسیں؟ قبلہ شام۔ جݙاں شام دا لفظ آئے، سید دے پیراں تلوں زمین نکل ڳئی ہے۔ آہدے یار پیدل سفر کریسیں، کھڑ تیکوں اپݨا خاص گھوڑا ݙیواں۔ آ گھن ونڄ، شام دے پیدل سفر ٻہوں ݙکھے ہن، میں کنوں پچھ۔ او آہدے قبلہ، میکوں گھوڑے ݙیندا پئیں، میری مہمانداری کیتی، میرے خیال تیں میکوں سنڄاتا کائے نہیں۔ فرمائے نے کیویں کیویں؟ رت رووݨ والیاں اکھیاں وچ موجود تیݙی تصویر ہے، توں قاتل ہیں میرے اکبر دا، تیݙا نام حسین شریر ہے۔ متاں سمجھیں جو میکوں پتہ ہی کائے نہیں۔ قبلہ ول اے کیا پیا کرینیں؟ فرمائے نے تہاݙا کردار کوفیاں دا ہا، اے آستان سید دا ہے۔ او تہاݙا کردار ہا، اے سید دا آستان ہے، جو درد ٹر رہی نا۔ عزیزان محترم، دوست پئے آہدے ہن، جس وقت اے قافلہ ٹرے، بعض روایات اچ زین العابدین سئیں خود جنازہ پڑھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بعض روایات اچ جیڑھے مجبور لوگ ہن، دشمن دی فوج کوں سامݨے نہ آ سڳدے ہن، جیڑھے فوج چلی ڳئی ہے، ہمسائے علاقے دے جنازے وی پڑھے نے، انہاں دفنایا وی ہے۔ جیڑھے شام کوں اے واپس آئے نا، قافلہ واپس آئے تے یزید پینترا بدلے، نال ہک بندے کوں آکھیس، کون ہے جیڑھا ایں قافلے کوں مدینے پڄا آوے؟ ہک عاشق رسول اہل بیت دا غلام ٻیٹھا، آکھا قبلہ اگر میکوں اجازت ݙیویں تاں اے خدمت میں کریساں، انہاں دی رہنمائی کریساں۔ ٹر پئے۔ بیبیاں فرمایا، مستورات، ایں لیڈر تے رہنما گائیڈ کوں آکھو، ساکوں رستہ کربلا دا گھن ڄلے۔ بی بی پاک زینب تے بیبیاں کجھ والیاں لہا ݙتیاں، اساݙے کول ٻیا تاں کجھ کائنی تے کوئی ایہو انعام ݙینے ہیں۔ او اہل بیت دا غلام رو پیا، قبلہ میں پیسہ دا بکھا کائنی، کوئی مفت خرید کرے ہا ساکوں۔ اے واپس قافلہ اتھائیں آئے، سارے سادات لتھن، او جیڑھے سر ہن ہنیں دے مزارات نال ول دفنائے نے، جیویں جیویں مزار بݨی پئی ہئی، بلکہ تاریخ اچ اے وی آندے کہ جیڑھے ویلے واپس آئن نا، اوں ݙیہاڑے چہلم پیا تھیندا شہدائے کربلا دا۔ اتھائیں قل خوانی دا ختم ہا، اے شریک تھئن، اپݨے شہداء دیاں مزاراں توں تھی تے ولا واپس ڳئن۔ عزیزان محترم، دفن وی تھئے، جنازے وی پڑھن، کفن وی تھئے، سادات دے اتے اے ٹھیک ہے، لیکن ایݙی کائنی خدا کوئی انہاں دا وارث۔ کائنا ہا؟ نہ، نہ۔ حضور پاک جیڑھا حضرت نبی دے چاچے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اور ٻئی ڳالھ ݙساں، اللہ دی قسم تہاکوں مدینے خدا گھن ونڄے، ٻدھ دی شام کوں تے خمیس دی رات دے 12 وڄے امیر حمزہ دی مزار تے رونق ونڄ ݙیکھ۔ اتھاں جمعہ رات ہوندے، اتھاں ٻدھ شام ہوندے۔ لنگر پئے ونڈیندے۔ بلکہ روحانی طور تے ایہو جیہے بزرگ ݙسیندن جو گورنری مدینے دی نبی سئیں امیر حمزہ کوں ݙتی ہوئی ہے۔ جیڑھی فریاد اتھاں کر ݙیو، فیصلہ ہوں ویلے تھیا پیا ہوندے۔ امیر حمزہ سئیں دی لاش کوں جیڑھے ویلے آپ ݙٹھے تے آپ واپس آئے، آپ گھر کائنی ڳئے، آپ اپݨے گھر نہیں ڳئے، آپ امیر حمزہ سئیں دے گھر ڳئے۔ سیرت دی کتاباں چا کے ݙیکھو، اپݨے گھر نہیں ڳئے۔ فرمائے نے، میکوں اپݨے چاچے دے گھر والیاں تے رحم آندے، اور اگر انہاں میکوں اپݨے چاچے دے اہل بیت دے جزع فزع تے غم دی فکر نہ ہوندی تاں میں اپݨے چاچے دی لاش کوں ایویں رکھ ݙیویں ہا، چرند پرند کھا ونڄن ہا، تاکہ قیامت والے ݙینہہ خدا کٹھا کرے ہا نا، میرے چاچے دا وجود حاضر تھیوے ہا چرند پرند پیٹ اچوں، میں خدا کوں آکھاں ہا کہ میرے چاچے دی قربانی تاں ݙیکھ۔ تے ہیندے وچ نیاز ہے، بلکہ بسا اوقات ایں وی ہوندے، بندہ ہک مقام کوں نی پہنچ سڳدا، نی پا سڳدا، تاں اللہ تعالیٰ کہیں مصیبت تے گرفتار کر تے اوکوں کوئی تکلیف ݙے ݙے۔ عمر تھوڑی رہ ڳئی ہے تے مقام اچائی دا لکھی ٻیٹھاں تے حالی تاں اے عمل کرے، ایں عمر تے نی پہنچ سڳدا۔ اللہ اوکوں تکلیف ݙے ݙے، اوں تکلیف دے صدقے چھک تے اوں مقام تے پڄا ݙے، اوں مقام تے پڄا ݙے۔ اللہ کریم۔